ما تمامیں ماہیگیرانی ہمراہی ءَ ما اتکیں فشریز آفیس ءَ۔ ما فشریز آفیس ءَ یک یادداشت پیش کو و یادداشت ماہیگیر ٹرالنگ ءِ حوالہ و خاص کر ماہیگیر کالونی حوالہ ءَ۔ اور اے واجہ ہمارا بھی یقین دہانی کت کہ ما ہرچی کہ مئے دستا بھی گیش ءَ چہ گیش ما وتی دہیں روچان توکا کوشش کنیں کہ جی ڈی اے کارا شروع بکنت و ڈیولپمنٹ حوالہ اور گیش ءَ چہ گیش ما اے کوشش ہمشی کہ مقامی حقداراں اے کالونی الاٹ کنگ بہ بی۔ مئے مرچی یادداشت مقصد ہمشہ کہ اے چوما بھی کہ کالونی نام ءَ دگہ در و درآمدانی یا ڈنی مہلوک ءِ نام ءَ پلاٹ الاٹ بہ باں، ادا مستحق حقدار ماہیگیری بہ بچی تو پچ بہ کپی۔ لہذا مئے مرچی یادداشت ادے آیگ، فشریز آفیس ءَ آیگ ءِ مقصد صرف ہمشہ کہ ما یادداشت پیش کو، آ یادداشت توکا یکے ٹرالنگ ءِ حوالہ، ڈنڈا و ٹرالنگ، سیمی ادا استے کہ کالونی حوالہ، اے حوالہ چہ مئے مرچی الحمدللہ ما یک احتجاجے ریکارڈ کو تو یادداشت پیش کو۔ تلک محنت سلامت بات۔